بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. بیس بند کرو. اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه واله وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد ابا احد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. رب اشرح لي صدري ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما. سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. حضرات گرامی زیبکار بزرگوں اور دوستو، پردے اندر تشریف فرما اسلامی روحانی ماؤں اور بہنوں، رب تعالی دی توحید تو بعد اہم ترین عقیدہ عقیدہ رسالت ہے، عقیدہ ختم نبوت ہے. اگر یہ بات کہی جائے تو مبالغہ نہیں ہے کہ الوہیت منصب تو بعد سب تو بڑا منصب منصب رسالت ہے، منصب نبوت ہے. اللہ تبارک و تعالی نے اشرف المخلوق تمام مخلوقات دے اندروں انسان نو بنایا ہے، اور انساناں دے اندروں پھر اللہ تبارک و تعالی نے بہترین لوگوں دا انتخاب کر کے انہوں نے اپنے نبی اور رسول منتخب کر لیا. اور یہ بات یاد رکھیے، جو منصب نبوت ہے یہ وحبی منصب ہے، قصبی نہیں ہے. کوئی بندہ محنت کر کے نبوت حاصل کرنا چاہے تو ایسا ممکن نہیں ہے. کوئی زیادہ نماز پڑھ کے، زیادہ روزے رکھ کے، زیادہ عبادت کر کے، زیادہ ذکر اذکار کر کے اس منصب کو حاصل کرنا چاہے تو ایسا ممکن نہیں ہے، کیونکہ منصب نبوت وحبی منصب ہے، قصبی نہیں ہے. اللہ تبارک و تعالی نے جن شخصیات نو پسند کیا، سیدنا آدم علیہ السلام تو سلسلہ چلا، اور سرور کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ تے اللہ تبارک و تعالی نے نبوت دے سلسلے دا اختتام کیا، اور ختم نبوت دا تاج رب تعالی نے نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سر مبارک تے سجایا. یاد رکھیے،
اہل اسلام کتنے ہی عملی طور پہ کمزور کیوں نہ ہوں، لیکن جدو رسول رحمت صلی اللہ علیہ وسلم دی ذات دی باری آتی ہے تو آپ دی محبت اندر اہل ایمان اس قدر سرشار نے اور آگے بڑھ چکے نے کہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم دی شان منصب اس تے کوئی کمپرومائز نہیں ہے۔ کوئی عامی انسان ہوئے یا کوئی اعلیٰ ہوئے، کوئی کم نمازی ہے کوئی زیادہ نمازی ہے، کوئی کم پڑھا لکھا ہے کوئی زیادہ پڑھا لکھا ہے، کوئی عالم ہے کوئی عام انسان، جدو بات رسول رحمت صلی اللہ علیہ وسلم دی عزت دی، آپ دی نموس دی، اور پھر بالخصوص عقیدہ ختم نبوت دی آندی ہے تو ہر مسلمان دا ایمان جوش اندر آندا ہے اور ہر مسلمان اس تے کٹ مرن لی تیار ہوندا ہے، لیکن اس تے جھکدا نہیں ہے۔ آج دے دن نو یوم تشکر ہی کہا جائے تو اس اندر مبالغہ بھی نہیں ہے کہ جو ساڑے اسلاف نے اور اباؤ اجداد نے اور علماء نے جو قربانیاں دے کر کے اس ملک پاکستان دی سرزمین اندر مرزائیت نو، قادیانیت نو قانونی لحاظ دنال کافر قرار دلوایا 1974 تو لے کے آج تک کئی مرتبہ اس اندر نقب زنی کرنے دی کوشش کی گئی، قادیانیت مرزائیت دے کئی افسران سہولت کار بنے، کئی ججز نے انہوں دے سہولت کار بننے دی کوشش کی، کئی صاحب اقتدار لوگاں نے مرزائیت دے سہولت کار بننے دی کوشش کی، لیکن رب دی رحمت اور فضل اہل ایمان تے کہ جدو بھی نقب زنی دی کوشش کی گئی ہے فوراً اہل ایمان جاگے بھی نے، اٹھے بھی نے، تن من دھن قربان کرنے دا عزم لے کر کے اپنے سینے آنو تان کر کے آگے پھڑے کہ سینے گولی نہ چھلی کرا جانگے، بیٹے ذبح کروا دیاں گے، اپنے جسم دے ٹکڑے کروا لاں گے، لیکن عقیدہ ختم نبوت حرف نہیں آنے دیاں گے۔ جس طرح دین دی روح نہ، اسلام دی روح نہ، شریعت دی روح دے نال سرور کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ختم نبوت تے جو ڈاکہ ڈالے اور رسول رحمت صلی اللہ علیہ وسلم تو بعد جڑا نبی ہونے دا دعویٰ کرے وہ دجال بھی ہے، وہ قذاب بھی ہے، وہ لعین بھی ہے، اور اس تے ماننے والے انہوں دا اسلام نہ دین نہ کوئی تعلق نہیں ہے، اس تے ماننے والے کافر نے، اور جڑا اسلام چھوڑ کے رسول رحمت صلی اللہ علیہ وسلم تو بعد کسی اور نو نبی تسلیم کرے یا کسی اور تے بارے نبوت دا دعویٰ کرے کہ فلاں بھی نبی ہے، ایسا شخص مرتد ہے، اسلام دے اندر مرتد دی سزا قتل ہے۔ اہل اسلام اٹھے جاگے بیدار ہوئے اور آگے بڑھے کہ جان تو جا سکتی ہے، عقیدہ ختم نبوت حرف آنا برداشت نہیں ہے، کیونکہ اہل ایمان اہل اسلام دے دل و دماغ اندر بات منعقص ہو چکی ہے، یہ بات دل و دماغ دی تختیاں تے لکھی جا چکی ہے کہ پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم خاتم النبیین نے، آپ تو بعد کوئی نبی نہیں ہے، کوئی رسول نہیں ہے، اسی نقب زنی دے سلسلے دی ایک کڑی مبارک ثانی کیس اندر بھی ہوئی، مبارک ثانی قادیانی جس نے قرآن پاک اندر جو قادیانیت ہے اپنی تبلیغ کرنے واسطے، مرزائیت نو پھیلانے واسطے قرآن پاک دے اندر کئی جگہ تے تحریف کی اور تحریف شدہ نسخے لوگ اندر تقسیم بھی کیے گئے، مبارک ثانی تے کیس ہوا، فروری اندر بھی اس تے فیصلہ دیا گیا، پھر اس فیصلے تے آگے بات بڑی، علماء کھڑے ہوئے، پھر دوبارہ جولائی اندر بات چل نکلی اور چیف جسٹس پاکستان قاضی فائز عیسیٰ صاحب نے جو فیصلہ لکھا اس اندر بات کہی گئی کہ وہ اپنے مذہب دی تبلیغ کر سکتے ہیں، اگر تحریف شدہ قرآن ہے تو اس نے تقسیم کرنا چاہن کر سکتے ہیں۔ علماء اکرام اس امت محسن نے رب اکبر دی قسم ہے، اگر علماء نہ ہوندے تو لوگاں دی حالت جانوراں تو بدتر ہوندی، اے علماء ہی نے
بے شک اسی علماء تے تان بھی کرنے ہاں، انہوں نشانہ تنقید بھی بنانے ہاں، بعض دفعہ لوگ گالی تک بھی اتر دینے، لیکن یاد رکھنا یہ علماء ہی نے جو تیرے عقیدے دے تیرے منہج دے پہرے دار نے. تو بستر تان کے گھر اندر سویا ہے، پہرہ داری عقیدے تے کر رہے تھے، عالم آگے بڑھ کے حالات دا سامنا کر رہے نے، تو علماء تسی اپنے اپنے گھر اندر موجود ہو، پرسکون ہو، عدالت تک معاملہ لے کے پہنچے تو علماء، اسمبلی تک آواز پہنچائی تو علماء نے. اگر 1974 دی تاریخ بھی اٹھا لیجئے، ذوالفقار علی بھٹو نو قادیانیت نو کافر قرار دینے تے مجبور کیا، دلائل دیے تو علماء نے. میری جماعت دے شیخ اور عالم مولانا ابراہیم کمیر پوری رحمہ اللہ، اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتا نازل فرما دے، اسمبلی اندر پہنچ کر کے مرزائیت خلاف دلائل دے کر کے اس بات نو ثابت کیا کہ مرزائیت کفر دا نام ہے، اس دا اسلام نہ کوئی تعلق نہیں ہے، مرزائی اپنے آپ نو مسلمان نہیں کہلا سکدا، مرزائی اپنی مسجد نو اپنی عبادت گاہ نو مسجد نہیں کہہ سکدا، مرزائیت دا قرآن اسلام دین نہ کوئی تعلق نہیں ہے، یہ قرآن پاک نو اپنی کتاب نہیں کہہ سکدے، یہ اپنے مذہب دی اور اپنی مرزائیت دے منہج دی تبلیغ نہیں کر سکدے، اس تے دلائل بھی دیے تو علماء نے. آج بھی اگر نقب زنی ہوئی ہے تو کھڑے علماء ہوئے، اگر میاں آتف قادیانی دا معاملہ بنا تو آواز اٹھائی تو علماء نے، اگر اسمبلی اندر جناب علی جدو نقب زنی ہونے لگی نون لیگ دی پچھلی گورنمنٹ دے اندر، اس وقت بھی آواز اٹھائی تو علماء نے، آج بھی علماء نے آواز اٹھائی، اور کل پھر عدالت دے اندر چیف جسٹس پاکستان قاضی فائز عیسیٰ صاحب اور دیگر ججز دا بینچ بیٹھا، ہر مکتبہ فکر دے عالم نو بلایا گیا، جن علماء نو دعوت دی گئی بلایا گیا، ان علماء نے بریلوی مکتبہ فکر دے عالم، اہل حدیث مکتبہ فکر والے، دیوبند مکتبہ فکر والے، حتیٰ کہ اہل تشیع دے بھی، جناب علی ایک ذاکر نو کال تے لیا گیا، سب علماء نے دلائل دیئے کہ قاضی فائز عیسیٰ صاحب اپنے فیصلے تے جو تسی فیصلہ دے چکے ہو، یہ تو اڑا فیصلہ قرآن تے بھی خلاف ہے، حدیث تے بھی خلاف ہے، اہل ایمان دے عقید اور منحج دے بھی خلاف ہے، ساڑھے جذبات دے بھی خلاف ہے، اس فیصلے دے اندروں الفاظ حذف کیے جان، اور سن لی دیئے قاضی فائز عیسیٰ دے سامنے دلائل دے کر کے اسنو اس فیصلے اندروں الفاظ حذف کرنے تے مجبور کیا ہے، علماء دے دلائل نے مجبور کیا ہے، اور کل دے دن جناب علی قاضی صاحب نے اس بات سے معذرت بھی کی اور اپنے الفاظ بھی واپس لیے. سن لیجئے، آج بھی رب دی رحمت و فضل ہے کہ عقیدہ ختم نبوت واسطے اہل ایمان دی جان اور ایمان دونوں جناب علی قربانی واسطے تیار نے کہ جان جان دیا جائے، لیکن عقیدہ ختم نبوت کوئی کمپرومائز نہیں ہوئے گا. ایک ہلکی جی کال ملی ہے علماء دی طرفوں، اسلام آباد اندر کل سارے کنٹینر لگائے گئے، لیکن لوگا کنٹینر کراس کر کے بھی عدالت دے دروازے تک پہنچے کہ اگر قادیانیت نو تحفظ فراہم کیا گیا تو اسی جانتے کھیل جائیں گے، لیکن عقیدہ ختم نبوت حرف نہیں آنے دیاں گے، کیونکہ ہر کلمہ گو مسلمان دا ایمان ہے. ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. اللہ پاک نے قرآن پاک اندر اعلان فرمایا میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم، تواڈے مرداں اندروں کسے دے باپ نہیں، انہاں دا مقام تے شان کی ہے، ولكن رسول الله وخاتم النبيين، بلکہ اللہ دے رسول نے اور خاتم النبی نے. سنو پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم دے سر پاک دے اللہ نے ختم نبوت دا تاج سجایا ہوئے، ولکن رسول اللہ و خاتم النبیین، آپ علیہ السلام خاتم النبیین نے، خاتم دا معنی کیے، لغت نو کھولیے لغت دے اندر خاتم دا معنی مور بھی موجود ہے، لغت دے اندر خاتم دا جناب علی معنی آخری بھی موجود ہے، لغت دے اندر خاتم دے کئی معنی موجود نے، مرزائیت نے لغت دے معنی لے کر کے اس تے اعتراض کیا
دیکھو جی تسی آندے ہو خاتم النبیین دا مانی آخری نبی ہے، جبکہ خاتم دا مانی تے مور بھی ہے۔ سن لیجئے قرآن پاک دی اندر کوئی بھی آیت مبارکہ اندر کسے لفظ دا کوئی بھی معنی جڑا ہے اس دا تعین رسول رحمت صلی اللہ علیہ وسلم دی حدیث کرے گی، حدیث تو بعد صحابہ اکرام دا منحج دیکھیا جائے گا، تابعین تبع تابعین دا منحج دیکھیا جائے گا۔ گمراہی پھیل دی ادوں میں، عقیدے اندر نقب زنیاں ہوندیاں ادوں نے، خرابی برپا ہوندی ادوں میں، جدو نیا مانا چڑھایا جاندا وے، جدو اپنی من مرضی دے مانے کیتے جاندے نے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے خود خاتم دا مانا بیان فرمایا وے، اٹھائیے کتب حدیث پڑھیے، کتاب التفسیر پڑھ جائیے، نبی پاک نے فرمایا انا خاتم النبیین، انا خاتم النبیین لا نبی بعدی، انا خاتم النبیین، فرمایا میں وا آخری نبی، میں وا خاتم النبیین۔ محبوب جی خاتم دا مانا کی ہے؟ فرمایا لا نبی بعدی، اٹھاؤ سیل بخاری کتاب التفسیر کھولو، فرمایا لا نبی بعدی، میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا، میرے تو بعد کوئی نبی نہیں، میں ہوں خاتم النبیین، لا نبی آبادی، میرے بعد کوئی نبی نہیں آئے گا، مینوں اللہ نے آخری نبی بنا کے بھیجا وے۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ پھر میں کیوں نہ کہا محبت پیار نہ، نبی پاک خود فرما رہے ہیں میں ہوں خاتم النبیین، مانا بھی خود نبی علیہ السلام نے بیان فرمایا میرے بعد کوئی نبی نہیں، پھر سچتے حق نعرہ وے فرما گئے یہ ہادی لا نبی آبادی۔ یہ الفاظ یاد کر لیجیے، اپنے بچیاں سکھلا دو، نبی پاک فرما گئے میرے تو بعد کوئی نبی نہیں، فرما گئے یہ ہادی لا نبی آبادی، تاج دار ختم نبوت زندہ باد، ماں کا نام محمد احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ آئیے ذرا توجہ فرمانا، چند ایک آیات عقیدہ ختم نبوت بطور دلیل پیش کراں گا، چند ایک حدیث بھی پیش کراں گا، ذرا توجہ فرمانا۔ قرآن پاک کی پہلی آیت مبارکہ جو بار بار تلاوت کر رہا ہوں، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ دوسری آیت مبارکہ عقیدہ ختم نبوت مواضح کر رہی ہے، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ فرماندے نے اے محبوب جی آج دے دن میں رب نے تواڈے تے تواڈا دین کامل کر دتا وے، اپنی نعمت نو تواڈے تے پوریا کر دتا وے، تواڈے واسطے میں رب نے دین اسلام نو پسند کیتا وے، دین اسلام نو رب نے پیغمبر دی ذات تے مکمل کیتا وے۔ کیا معنی ہے؟ ہن نبوت دا جڑا مقصد ہے پورا ہو چکیا وے، نبی رحمت صلی اللہ علیہ وسلم تے اللہ تبارک و تعالی نے دین نو پوریا کر دتا وے۔ الیوم اکملت لکم دینکم، دین اسلام تو پہلے جتنے انبیاء آئے نے رب نے جنہاں نو بھی دین جو بھی انہوں نے وحیدہ سلسلہ کیتا ہوئے، رب نے جو بھی کتابہ دیتیاں نے کسے بارے نہیں فرمایا تو اڑا دین کامل ہے۔ اے واحد دین دین اسلام ہے جسنو رب نے کامل آکھیا ہوئے، جسنو مکمل آکھیا ہوئے۔ رب تعالیٰ نے مکمل تے کامل دین پیغمبر نو کیوں دیتا ہوئے؟ کیونکہ قیامت تک واسطے پیغمبر تو بعد نبی کوئی نہیں آئے گا، ان قیامت تک واسطے نبوت بھی مصطفیٰ دی ہے، شریعت بھی مصطفیٰ دی ہے، دین بھی مصطفیٰ دا ہوئے۔ قرآن پاک دی تیسری آیت توجہ کرنا، فرمایا وما ارسلناک الا کافتا للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون۔ اللہ فرماندے نے وما ارسلناک الا کافتا للناس، اللہ فرماندے نے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم، میں رب نے توانوں تمام لوگاں واسطے خوشخبری سنانے والا بنا کے بھیجیا وے، کافت للناس، تواڈی رسالت نو لوگاں واسطے کافی بنا دتا وے، تواڈی رسالت ساری انسانیت واسطے کافی ہے، پہلے جتنے بھی انبیاء نے مخصوص علاقیاں دے مخصوص قوم
قومہ دی طرف آئے نے عالمگیر رسالت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی وما ارسلنا کا الا کافتن للناس بشیرا و نذیرا آپ تمام انسانیت نو خوشخبری دین واسطے آئے نے تمام انسانیت نو رب دی طرف بلانے واسطے ڈرانے واسطے آئے نے قرآن پاک دی چوتھی آیت تے توجہ فرمانا فرمایا قل یا ایہا الناس انی رسول اللہ الیکم جمیعا اللہ فرماندے نے اے میرے محبوب رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم قل کہہ دیجئے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم یا ایہا الناس محبوب نو رب کہہ رہا وے محبوب کہہ دو یا ایہا الناس اے لوگو انی رسول اللہ الیکم جمیعا میں تواڈے سارے دی طرف رب دی طرف رسول بن کے آیا ساری انسانیت واسطے پیغمبر علیہ السلام رسول بن کے آئے نے اس طرح سمجھنا ہے تے قرآن پاک دی اور آیت مبارکہ تے توجہ فرمانا اللہ تبارک و تعالی نے قرآن پاک اندر اعلان کیتا ہے فرمایا وما ارسل وما ارسلناک الا رحمت للعالمین اللہ فرما دے نے اے محبوب جی توانو رسالت میں رب تعالی نے عطا کیتی ہے میں توانو ساریاں جہاں واسطے رسول بھی بنا کے بھیجا تے رحمت بھی بنا کے بھیجا وے تمام جہاں واسطے رحمت نے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ وے قرآن پاک دی ایک اور آیت مبارکہ تے توجہ کرنا عالم ارواح دے اندر اللہ تبارک و تعالی نے تمام انبیاء دے کولو ایک وعدہ لیا وے عالم ارواح دے اندر رب نے وعدہ لیا وے جڑا بعض دفعہ خطابہ بیان کر دے نے کہ اللہ نے کانفرنس بلائی ہے ایسی کوئی بات نہیں رب تعالی نے عہد دا ذکر کیتا ہے مساق دا ذکر کیتا وے وعدے دا ذکر کیتا وے جتنی بات قرآن تو معلوم ہوئے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث تو معلوم ہوئے گی اہل سنت اہل حدیث تا منہج ہے قرآن حدیث جتنا رب تعالیٰ دی طرفوں مصطفیٰ دی طرفوں ساڑے تک پہنچ چکیا ہوئے اتنا امت تک پہنچانے دا حق اہل حدیث نو رب نے عطا کر دیتا ہوئے نہ اسی اضافہ کرانگے نہ اسی کمی کرانگے منوان جو پیغام امت تک پہنچاوانگے سننا رب تعالیٰ نے وعدہ کی لیا ہوئے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِسْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ فَمَن تَوَلَّىٰ بَعْدَ ذَٰلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْفَاسِقُونَ اللہ تبارک و تعالی نے تمام پیغمبروں کو عہد لیا ہوئے فرمایا میرے پیغمبروں دی جماعت جدو میں تمہیں کتاب دے دیواں تمہیں دنائی عطا کر دیواں تمہارے پاس کوئی پیغمبر آ جاوے جڑا تمہاری کتاب دی تصدیق بھی کردا ہوئے تسی ضرور اس تے ایمان لے کے آنا ہے ضرور اس تے ایمان لانا ہوئے اگلے الفاظ کی نے فرمایا صرف ایمان ہی نہیں لانا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّ اس نبی تے ایمان بھی لانا ہوئے اس نبی دی نصرت بھی کرنی ہے مدد بھی کرنی ہے رب تعالیٰ نے عہد لیا ہوئے تے تمام انبیاء اکرام کلوں پوچھیا ہوئے رب نے اقرار کروایا ہوئے تمام انبیاء اکرام کلوں جدو پوچھیا ہوئے تے تمام انبیاء اکرام دی جماعت دے سامنے رب تعالیٰ نے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی نبوت اور رسالت دا ذکر کیتا ہوئے فرمایا جدو میرا رسول آ جائے گا اس تے ایمان بھی لیانا ہے او دی نصرت بھی کرنی ہے او دی تائید بھی کرنی ہے او دی مدد بھی کرنی ہے قرآن پاک دی ایک اور آیت مبارکہ تے غور کی دیئے فرمایا ہو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین اللہ پاک نے نال الفاظ ارشاد کیتے ہیں فرمایا وآخرین منہم لما یلحقو بہم
ذرا قرآن پڑھیے عقیدہ ختم نبوت کا پیغام قرآن دے رہا ہے. قرآن تو بڑھ کر کے اور کس بات اندر سچائی ہے؟ ساری کنات دی بات غلط ہے. رب دا قرآن سچا ہے, میرے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی زبان سچی ہے, اصحاب محمد صلی اللہ علیہ وسلم دے اقوال اور اثار جناب علی سچے نے محدثین تابعین تبع تابعین ائمہ دین علماء امت سلف صالحین دا جناب علی بیان سچا ہے جو قرآن و حدیث دے مطابق ہے کہ عقیدہ ختم نبوت ہے. رب دا قرآن بول رہا ہے, پیغمبر دی حدیث بول رہی ہے. پیغمبر علیہ السلام نو رب نے جہاں رسالت و نبوت عطا کی, ساتھ آپ علیہ السلام دے آخری نبیوں نے دا تذکرہ کیا. قرآن پاک کھولیے پڑھیے, کدھر رب تعالیٰ دے الفاظ نے فرمایا ہُوَ الَّذِي أَرْسَلَ رَسُولَهُ بِالْهُدَى ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفا باللہ شہیدا. اللہ فرماندے نے اللہ او ذات جس نے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نو حق ہدایت تے کتاب دے کر کے بھیجیا ہوئے تاکہ انہاں دے دین نو تمام ادیان تے غالب کر دے. دین اسلام تمام ادیان تے غالب ہون واسطے آیا, اس تو بعد اے دین جڑا تمام ادیان تے غالب ہو کے رہے گا, اس تو بعد کوئی دین نہیں آئے گا. اے دین بھی آخری ہے تے نبی بھی آخری ہے. فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم نبیین وکان اللہ بکل شیئن علیما. توجہ کرنا میرے تواڈے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا, نبی پاک نے فرمایا قرب قیامت سیدنا عیسیٰ ابن مریم آن گے. ایمان ہے نا کہ آن گے؟ امام مہدی بھی آن گے تے عیسیٰ ابن مریم بھی. جھوٹیاں دا مہدی آ گیا, آندے ساڈا مہدی آ گیا تے او ایران دی گھر چھپیا تے اصل قرآن وی اودے کول اے تے بس او جدوں نکلے گا تے اوہی قرآن لے آئے گا تے اس تے عمل کرنا ہے. نہ اتھوں نکلنا ہے تے نہ آنا ہے تے نہ تساں پڑھنا ہے تے نہ تہانوں ہدایت ملنی. تاں تے شب برات دی رات نوں پھر رک کے لکھ کے نہراں تے وڈیاں تے پلاں تے کھلو کے سٹدے نے تے دریاواں تے پلاں تے کھلو کے لکھدے نے یا امام زمانہ. گڈیاں دے پیچھے لکھیا ہوندا یا صاحب الزمان ادرکنی. اے امام زمانہ امام مہدی نو آندے. توجہ ہے اگے آپ رلا لینا کون آندے. نبی پاک نے فرمایا عیسیٰ ابن مریم بھی آن گے اور امام مہدی آن گے. تے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیدنا عیسیٰ ابن مریم دا جدوں آسمان تو نزول ہوئے گا. محبوب نے فرمایا رب تعالیٰ دے فرشتیاں دے پراں تے عیسیٰ ابن مریم تشریف فرما ہون گے. مسجد سفید منارے تے عیسیٰ ابن مریم نازل ہون گے. نبی پاک نے فرمایا نماز دا وقت قریب ہوئے گا, امام مہدی علیہ السلام دیگر مسلمان مسجد اندر موجود ہون گے. عیسیٰ ابن مریم جدو منار تے نازل ہون گے اہل اسلام ویکھن گے سیدنا عیسیٰ ابن مریم آ گئے نے. نبی پاک نے فرمایا عیسیٰ ابن مریم نے زرد رنگ دے کپڑے پہنے ہون گے. عیسیٰ ابن مریم دا لباس کس طرح دا ہوئے گا؟ زرد رنگ دا. اے مرزا گاما سی نا جڑا, غلام احمد نہیں انہوں کہنا چاہیے کیونکہ احمد رسول پاک علیہ السلام دا پکیدہ نام. میں تو انہوں مرزا گاما ہی آنا. کہاں یاد آئے مناظر اسلام مولانا احمد دین گکھڑوی رحمہ اللہ, مناظرہ سی مرزائیت نا. مولانا احمد دین گکھڑوی رحمہ اللہ انہوں اردو بول نہیں سن سکتے, پڑھ سکتے سن. کئی بندے ہوندے نے اردو پڑھ لیندے نے تے بولن چ روانی نہیں ہوندی. او مرزائی مربی بڑا چلاک سی, اونوں کسے دسیا بھی مولانا احمد دین گکھڑوی نوں اردو نہیں آندی. اس آکھیا میں مناظرہ کراں گا احمد دین گکھڑوی صاحب نال تاں کہ میں اردو جی کرنا ہے مناظرہ, مینوں پنجابی نہیں آندی, یہ اردو بول لین میرے نال مناظرہ کرنا ہے. مولانا احمد دین گکھڑوی رحمہ اللہ فرمان لگے بھی جن اردو نہ آندی ہوے او مناظر نہیں ہوندا. کہندا نہیں میں نہیں انہوں مناظر مانتا. مولانا احمد دین گکھڑوی فرمان لگے تو پھر جنہوں اردو نہ آتی ہوے انہوں تو مناظر نہیں مانتا, تو جنہوں تو نبی منی بیٹھا ہے مرزا گامے نو. مرزا گاما اے مولانا احمد دین گکھڑوی رحمہ اللہ مرزا گاما آتے سن. فرمان لگے جنہوں مرزا گامے نو تو نبی منی بیٹھا ہے
ਤੇ ਜੇ ਉਹਨੇ ਆਪਣੀ ਕਿਤਾਬ 'ਚ ਪੰਜਾਬੀ ਲਿਖੀ ਹੋਏ ਤੇ ਫਿਰ ਇਹਦਾ ਮਤਲਬ ਉਰਦੂ ਪੂਰੀ ਉਹਨੂੰ ਵੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀ, ਤੇ ਜਿਹਨੂੰ ਪੂਰੀ ਉਰਦੂ ਨਾ ਆਉਂਦੀ ਹੋਵੇ ਉਹਨੂੰ ਤੂੰ ਮੁਨਾਜ਼ਰ ਨਹੀਂ ਮੰਨਦਾ, ਤੇ ਜਿਹਨੂੰ ਪੂਰੀ ਉਰਦੂ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਉਹਨੂੰ ਨਬੀ ਮੰਨੀ ਬੈਠਾ। ਕਹਿੰਦਾ ਇਹ ਕਿੱਥੇ ਲਿਖਿਆ ਵੀ ਸਾਡੇ ਮਿਰਜ਼ਾ ਸਾਹਿਬ ਨੂੰ ਜਿਹੜੀ ਉਰਦੂ ਨਹੀਂ ਸੀ ਆਉਂਦੀ? ਫਰਮਾਇਆ ਉਹਨੇ ਆਪਣੀ ਕਿਤਾਬ 'ਚ ਡੋਲ ਨੂੰ ਬੋਕਾ ਲਿਖਿਆ, ਤੇ ਬੋਕਾ ਉਰਦੂ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਹੈ ਕਿ ਪੰਜਾਬੀ ਦਾ? ਕਹਿੰਦਾ ਪੰਜਾਬੀ ਦਾ। ਤਾਂ ਫਰਮਾਇਆ ਜਿਹਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਪਤਾ ਵੀ ਬੋਕੇ ਨੂੰ ਉਰਦੂ 'ਚ ਡੋਲ ਲਿਖਦੇ ਆ ਉਹਨੂੰ ਤੂੰ ਨਬੀ ਮੰਨੀ ਬੈਠਾ। ਬਸ ਇਤਨੇ ਅਲਫਾਜ਼ ਸੀ, ਫਿਰ ਕਿੱਥੋਂ ਮੁਰੱਬੀ ਬਹਿੰਦਾ? ਅੱਲਾਹ ਜਿਹਨਾਂ ਅਕੀਦਾ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਲਈ ਬਜ਼ੁਰਗਾਂ ਕੁਰਬਾਨੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਨੂਰ ਨਾ ਭਰ ਦੇ। ਸ਼ੇਖ ਉਲ ਇਸਲਾਮ ਮੌਲਾਨਾ ਸਨਾਉਲਾ ਅਮਰ ਤਸਰੀ ਰਾਏ ਮੌਲਾ ਇੱਕ ਤੇ ਕਾਫਰ ਕਾਦੀਆਨੀਆਂ ਨੂੰ ਕਰਾਰ ਦਿੱਤਾ ਨਾ ਜ਼ੁਲਫਕਾਰ ਅਲੀ ਭੁੱਟੋ ਦੇ ਦੌਰ ਅੰਦਰ, ਉਦੋਂ ਜੇ ਪਾਕਿਸਤਾਨ ਤੇ ਹਿੰਦੁਸਤਾਨ ਇੱਕ ਹੀ ਸਨ, ਇੰਡੀਆ ਪਾਕਿਸਤਾਨ ਇੱਕ ਬਰੇ ਸਗੀਰ ਪਾਕ ਹੋਏ। ਉਸ ਵਕਤ ਜਾਓ ਰਿਆਸਤ ਬਹਾਵਲਪੁਰ ਦਾ ਉਠਾਓ, ਜਾ ਕੇ ਪੜ੍ਹੋ ਉਸ ਦੌਰ ਨੂੰ। ਰਿਆਸਤ ਬਹਾਵਲਪੁਰ ਅੰਦਰ ਇੱਕ ਔਰਤ ਨੇ ਮੁਕੱਦਮਾ ਦਰਜ ਕੀਤਾ ਕਿ ਮੇਰਾ ਖਾਮਦ ਜਿਹੜਾ ਇਹ ਮਿਰਜ਼ਾਈ ਹੋ ਗਿਆ, ਮੈਂ ਤਾਂ ਮੁਸਲਮਾਨ ਹਾਂ, ਇਹ ਮਿਰਜ਼ਾਈ ਹੈ, ਮੇਰਾ ਇਹਦਾ ਨਿਕਾਹ ਕਿਵੇਂ ਕਾਇਮ ਰਹਿ ਸਕਦਾ, ਮੈਨੂੰ ਖੁਲਾ ਦਿੱਤਾ ਜਾਏ, ਇਹ ਮੁਸਲਮਾਨ ਹੀ ਨਹੀਂ। ਅਦਾਲਤ ਅੰਦਰ ਕੇਸ ਲਗਾ। ਹੁਣ ਅਦਾਲਤ ਨੇ ਕਿਹਾ ਦਲਾਇਲ ਦੋ ਕਿ ਮਿਰਜ਼ਾਈ ਜਿਹੜਾ ਮੁਸਲਮਾਨ ਨਹੀਂ ਕਾਫਰ ਹੈ। ਉਸ ਵਕਤ ਉਸ ਖਤੂਨ ਨੇ ਬਹਾਵਲਪੁਰ ਰਿਆਸਤ ਅੰਦਰ ਜਦੋਂ ਕੇਸ ਚੱਲਿਆ, ਉਸ ਵਕਤ ਉੱਥੋਂ ਬੈਠ ਕੇ ਖਤ ਲਿਖਿਆ ਸ਼ੇਖ ਉਲ ਇਸਲਾਮ ਮੌਲਾਨਾ ਸਲਾਹੁਲਾ ਅਮਰ ਸਰੀ ਰਾਏ ਮੌਲਾ ਨੂੰ। ਸ਼ੇਖ ਉਲ ਇਸਲਾਮ, ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਮੁਸਲਮਾਨ ਭੈਣ ਹਾਂ, ਮੇਰਾ ਖਾਮਦ ਮਿਰਜ਼ਾਈ ਹੋ ਗਿਆ ਅਤੇ ਮੈਂ ਉਹਦੇ ਨਾਲ ਨਹੀਂ ਰਹਿ ਸਕਦੀ, ਅਦਾਲਤ 'ਚੋਂ ਖੁਲਾ ਤਲਬ ਕੀਤਾ। ਅਦਾਲਤ ਦਲਾਇਲ ਮੰਗਦੀ ਹੈ, ਮੇਰੇ ਪਾਸ ਦਲਾਇਲ ਤੋਂ ਨਹੀਂ, ਮੇਰਾ ਜ਼ਮੀਰ ਇਮਾਨ ਜੋ ਕੁਛ ਕੁਰਾਨ ਦੀ ਇਸ ਨੂੰ ਮੈਂ ਸੁਣਿਆ ਸਮਝਿਆ, ਮੈਂ ਨਹੀਂ ਇਹ ਮੁਸਲਮਾਨ ਨਹੀਂ, ਮੇਰਾ ਇਹਦਾ ਨਿਕਾਹ ਨਹੀਂ, ਮੈਂ ਇਸ ਤੋਂ ਅਲੈਦ ਕੀ ਚਾਹੁੰਦੀ ਹਾਂ। ਅਦਾਲਤ ਦਲਾਇਲ ਤਲਬ ਕਰ ਰਹੀ, ਦਲਾਇਲ ਦੋ। ਸ਼ੇਖ ਉਲ ਇਸਲਾਮ ਮੌਲਾਨਾ ਸਨਾਉਲਾ ਅੰਮ੍ਰਿਤਸਰੀ ਫਾਤਿਹ ਕਾਦੀਆਨੀਅਤ ਰਹਿਮਹੁੱਲਾ, ਜਿਹਨਾਂ ਤੋਂ ਮਿਰਜ਼ਾ ਚੀਖਿਆ, ਔਰ ਆਖਰੀ ਜਿਹੜਾ ਉਹਦਾ ਖਤ ਹੈ ਨਾ ਆਪਣਾ, ਆਖਰੀ ਉਹਦੇ ਅਲਫਾਜ਼ ਪੜ੍ਹੋ ਮਿਰਜ਼ੇ ਦੇ, ਜਿਹੜਾ ਮੁਬਾਲੇ ਦਾ ਚੈਲੰਜ ਹੈ, ਉਹ ਵੀ ਸ਼ੇਖ ਉਲ ਇਸਲਾਮ ਮੌਲਾਨਾ ਸਨਾਉਲਾ ਅੰਮ੍ਰਿਤਸਰੀ ਰਹਿਮਹੁੱਲਾ ਨਾਲ। ਔਰ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਜਿਹਨਾਂ ਮਿਰਜ਼ੇ ਦਾ ਤਾਕੁਬ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹੈ ਮੌਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਹੁਸੈਨ ਬਟਾਲਵੀ ਰਾਏ ਮੌਲਾ ਅਹਿਲ ਹਦੀਸ ਦੇ ਸਰਖੈਲ ਨੇ, ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਜਿਹਨਾਂ ਕੁਫਰ ਦਾ ਫਤਵਾ ਲਗਾਇਆ ਸੈਯਦ ਮੀਆਂ ਨਜ਼ੀਰ ਹੁਸੈਨ ਮੁਹੱਦਸ ਦੇਲਵੀ ਰਾਹੀਮਹੁੱਲਾ ਨੇ। ਕਾਦੀਆਨ ਅੰਦਰ ਪਹੁੰਚ ਕੇ ਜਿਹਨਾਂ ਲਲਕਾਰਿਆ ਮਿਰਜ਼ੇ ਗਾਮੇ ਨੂੰ, ਉਹ ਵੀ ਸ਼ੇਖ ਉਲ ਇਸਲਾਮ ਮੌਲਾਨਾ ਸਨਾਉਲਾ ਅੰਮ੍ਰਿਤਸਰੀ ਰਾਏ ਮੌਲਾ। ਸ਼ੇਖ ਉਲ ਇਸਲਾਮ ਚਲੇ ਅੰਮ੍ਰਿਤਸਰ ਤੋਂ, ਪਹੁੰਚੇ ਬਹਾਵਲਪੁਰ ਰਿਆਸਤ ਅੰਦਰ, ਜਾ ਕੇ ਦਲਾਇਲ ਦੀ ਔਰ ਸਾਬਿਤ ਕੀਆ ਕਿ ਇਹ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹੈ ਇਹ ਮਿਰਜ਼ਾਈ ਜਿਹੜਾ ਹੋ ਗਿਆ, ਇਹ ਕਾਫਰ ਹੋ ਗਿਆ, ਮੁਰਤੱਦ ਹੋ ਗਿਆ, ਇਸ ਦਾ ਮੁਸਲਮਾਨ ਔਰਤ ਨਾਲ ਇਹ ਨਹੀਂ ਰਹਿ ਸਕਦਾ, ਇਸ ਦਾ ਨਿਕਾਹ ਖਤਮ। ਔਰ ਫਿਰ ਇਸੀ ਖਤੂਨ ਦੇ ਨਾਲ ਨਿਕਾਹ ਕੀਆ ਵਕਤ ਦੇ ਮੁਹੱਦਿਸ ਮੌਲਾਨਾ ਸੁਲਤਾਨ ਮਹਿਮੂਦ ਸਾਹਿਬ ਮੁਹੱਦਿਸ ਜਲਾਲਪੁਰੀ ਰਹਿਮਹੁੱਲਾ। ਅੱਲਾਹ ਉਹ ਤਮਾਮ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਨੂੰ ਨੂਰ ਨਾ ਭਰ ਦੇ, ਅੱਲਾਹ ਉਹਨਾਂ ਜੰਨਤ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਕਰ ਦੇ। ਉਹ ਆਪਣੇ ਹਿੱਸੇ ਦਾ ਕੰਮ ਕਰ ਗਏ, ਮਿਹਨਤ ਕਰ ਗਏ, ਕੁਰਬਾਨੀ ਦੇ ਗਏ, ਔਰ ਇੱਕ ਤਹਿਰੀਕ ਪੈਦਾ ਕਰ ਗਏ ਕਿ ਐਲਾਨ ਕਰਦੇ ਰਹੋ ਮਾ ਕਾਨਾ ਮੁਹੰਮਦੁਨ ਅਬਾ ਅਹਦ ਮਿਰ ਰਿਜਾਲਿਕੁਮ ਵਲਾਕਿਰ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਵ ਖਾਤਮ ਨਬੀਨ ਵ ਕਾਨ ਅੱਲਾਹ ਬਿਕੁਲ ਸ਼ੈਇਨ ਅਲੀਮ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਈਸਾ ਬਨ ਮਰੀਮ ਦੇ ਕੱਪੜਿਆਂ ਦਾ ਰੰਗ ਜ਼ਰਦ ਹੋਏਗਾ। ਮਿਰਜ਼ਾ ਗਾਮਾ ਵੀ ਨਾ ਆਪਣੇ ਉਹ ਪਗੜੀ ਨੂੰ ਜ਼ਰਦ ਰੰਗ ਲਾਉਂਦਾ ਸੀ। ਇਹਨੇ ਸ਼ੁਰੂ ਚ ਦਾਵਾ ਕੀਤਾ ਸੀ ਨਾ, ਇਹਦੇ ਦਾਅਵੇ ਚ ਅੱਗੇ ਵੀ ਦਾਵਾ ਸੀ ਮੈਂ ਮਸੀਹ ਮਾਊਦ ਹਾਂ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਈਸਾ ਬਨ ਮਰੀਮ ਸਰ ਤੋਂ ਨੰਗੇ ਹੋਣਗੇ, ਈਸਾ ਬਨ ਮਰੀਮ ਸਰ ਤੋਂ ਆਉਂਦਿਆਂ ਮਸਜਿਦ ਚ ਈਸਾ ਬਨ ਮਰੀਮ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨੀ ਹੈ ਤੇ ਸਿਰ ਤੇ ਕੱਪੜਾ, ਅਗਰ ਇਨਸਾਨ ਦੇ ਪਾਸ ਕੱਪੜਾ ਮੌਜੂਦ ਨਹੀਂ ਤੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੇ ਤੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਸਕਦਾ, ਨਮਾਜ਼ ਹੋ ਜਾਏਗੀ। ਹਦੀਸ ਤੋਂ ਸਾਬਿਤ ਹੈ ਨੰਗੇ ਸਿਰ ਵੀ ਨਮਾਜ਼ ਹੋ ਸਕਦੀ ਹੈ, ਲੇਕਿਨ ਸੁਣੋ ਐਲ ਦੀ ਸੋ ਬਣਾਉਣਾ ਇਹ ਵੀ ਕੋਈ ਕੰਮ ਨਹੀਂ। ਸਰ ਡਾਂਪ ਕੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨਾ ਬਿਹਤਰ ਹੈ, ਅਫਸਲ ਹੈ, ਔਲ ਹੈ। ਨਹੀਂ ਕੱਪੜਾ ਹੈ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਲਓ ਤਾਂ ਵੀ ਠੀਕ ਹੈ, ਲੇਕਿਨ ਕੱਪੜਾ ਹੁੰਦਿਆਂ ਸੁਣਦਿਆਂ ਜਾਣ ਬੁੱਝ ਕੇ ਬਾਹਰੋਂ ਆਏ ਹਾਂ ਤੇ ਕੱਪੜਾ ਸਿਰ ਤੇ ਵੇ ਤੇ ਵੁਜ਼ੂ ਕੀਤਾ ਉਤਾਰਿਆ ਤੇ ਬਾਅਦ ਕੱਪੜਾ ਉਤਾਰ ਕੇ ਥੱਲੇ ਸੁੱਟ ਦੇਣਾ ਤਾਂ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਹਿ ਕੇ ਖੜੇ ਹੋ ਜਾਣਾ, ਇਹ ਵੀ ਕੋਈ ਮਸਨੂਨ ਅਮਲ ਨਹੀਂ ਹੈ।
ਈਸਾ ਬਨ ਮਰੀਅਮ ਨੰਗੇ ਸਰ ਆਣਗੇ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਈਸਾ ਬਨ ਮਰੀਅਮ ਐਵੇਂ ਮਹਿਸੂਸ ਹੋ ਰਿਹਾ ਹੋਏਗਾ ਜਿਵੇਂ ਹੁਣ ਨਹਾ ਕੇ ਆਏ ਨੇ, ਸਰ ਅੰਦਰੋਂ ਪਾਣੀ ਦੇ ਕਤਰੇ ਟਪਕ ਰਹੇ ਹੋਣਗੇ। ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਈਸਾ ਬਨ ਮਰੀਅਮ ਸਰ ਪਿਛਾਂ ਨੂੰ ਕਰਨਗੇ ਨਾ ਤੇ ਕਤਰੇ ਗਿਰਨਗੇ, ਇੰਝ ਲੱਗੇਗਾ ਜਿਵੇਂ ਈਸਾ ਬਨ ਮਰੀਅਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨਹਾ ਕੇ ਆਏ ਨੇ, ਤੇ ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਈਸਾ ਬਨ ਮਰੀਅਮ ਸਰ ਸਿੱਧਾ ਕਰਨਗੇ ਤੇ ਇੰਝ ਮਹਿਸੂਸ ਹੋਏਗਾ ਜਿਵੇਂ ਈਸਾ ਬਨ ਮਰੀਅਮ ਦੇ ਸਰ 'ਚ ਮੋਤੀ ਚਮਕ ਰਹੇ ਨੇ। ਅਹਿਲੇ ਇਸਲਾਮ ਸੀੜੀ ਲਗਾਉਣਗੇ ਤੇ ਸਫੈਦ ਮਿਨਾਰੇ ਤੋਂ ਨੀਚੇ ਈਸਾ ਬਨ ਮਰੀਅਮ ਨੂੰ ਉਤਾਰਿਆ ਜਾਏਗਾ। ਇਧਰੋਂ ਨਮਾਜ਼ ਦਾ ਵਕਤ ਹੋ ਜਾਏਗਾ। ਇਮਾਮੇ ਮਹਦੀ ਫਰਮਾਣਗੇ ਈਸਾ ਬਨ ਮਰੀਅਮ ਤਾਲ ਸੱਲੇਲਾਨਾ, ਈਸਾ ਬਨ ਮਰੀਅਮ ਆਈਏ ਆਗੇ ਬੜੀਏ ਮੁਸੱਲਾ ਇਮਾਮਤ ਤੇ ਆਈਏ ਨਮਾਜ਼ ਪੜਾਈਏ। ਈਸਾ ਬਨ ਮਰੀਅਮ ਕੀ ਫਰਮਾਣਗੇ, ਐ ਮਹਦੀ ਮੈਂ ਇਮਾਮ ਬਣ ਕੇ ਨਹੀਂ ਆਇਆ, ਮੈਂ ਤੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਦਾ ਗੁਲਾਮ ਬਣ ਕੇ ਆਇਆ, ਮੈਂ ਇਮਾਮ ਤੇ ਨਬੀ ਦੀ ਹਸੀਅਤ ਨਾਲ ਨਹੀਂ ਆਇਆ। ਈ ਸਭ ਨਾ ਮਰੀਅਮ ਜੋ ਉਹਨਾਂ ਨੂੰ ਰੱਬ ਨੇ ਨਬੂਵਤ ਰਿਸਾਲਤ ਅਤਾ ਕੀਤੀ, ਜ਼ਿੰਦਾ ਜ਼ਮੀਨ ਤੋਂ ਅਸਮਾਨ ਤੇ ਉਠਾ ਲੈ ਗਏ ਆਪਣੇ ਨਬੀ ਰਹਿਮਤ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਤੋਂ ਪਹਿਲੇ। ਈ ਸਭ ਨਾ ਮਰੀਅਮ ਇਸ ਦੁਨੀਆਂ ਅੰਦਰ ਬਹਸੀਅਤ ਨਬੀ ਔਰ ਰਸੂਲ ਆਏ ਨੇ, ਫਿਰ ਅੱਲਾਹ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜ਼ਿੰਦਾ ਜ਼ਮੀਨ ਤੋਂ ਅਸਮਾਨ ਤੇ ਉਠਾ ਲਿਆਵੇ, ਕੁਰਬੇ ਕਿਆਮਤ ਆਣਗੇ ਤੇ ਈ ਸਭ ਨਾ ਮਰੀਅਮ ਵੀ ਫਰਮਾਣਗੇ ਮੈਂ ਨਬੀ ਬਣ ਕੇ ਨਹੀਂ ਆਇਆ, ਮੈਂ ਇਮਾਮ ਦੀ ਹਸੀਅਤ ਨਾਲ ਨਹੀਂ, ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾਹ ਦੇ ਗੁਲਾਮ ਦੀ ਹਸੀਅਤ ਨਾਲ ਆਇਆ। ਜੇ ਈ ਸਭ ਨਾ ਮਰੀਅਮ ਜਿਹੜੇ ਪੈਗੰਬਰ ਤੋਂ ਪਹਿਲੇ ਜਨਾਬ ਅਲੀ ਸਾਹਿਬੇ ਸ਼ਰੀਅਤ ਗੁਜ਼ਰੇ ਨੇ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਇੰਜੀਲ ਅਤਾ ਕੀਤੀ ਹੈ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਰੱਬ ਨੇ ਨਬੂਵਤ ਔਰ ਰਿਸਾਲਤ ਅਤਾ ਕੀਤੀ ਹੈ, ਉਹ ਦੁਬਾਰਾ ਜਦੋਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਲਾਣਗੇ ਤੇ ਉਹ ਨਬੀ ਦੀ ਹਸੀਅਤ ਨਾਲ ਨਹੀਂ ਆਣਗੇ, ਕਿਉਂਕਿ ਪੈਗੰਬਰ ਦੀ ਜ਼ਾਤ ਆਖਰੀ ਹੈ। ਜੇ ਈ ਸਭ ਨਾ ਮਰੀਅਮ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਸਲਸਲਮ ਤੋਂ ਬਾਅਦ ਜਦੋਂ ਦੁਬਾਰਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਹੁਣ ਆਉਣਾ ਵੇ, ਕੁਰਬੇ ਕਿਆਮਤ ਤੇ ਉਹ ਨਬੀ ਦੀ ਹਸੀਅਤ ਨਾਲ ਨਹੀਂ ਆਣਗੇ, ਤੇ ਅਸੀਂ ਮੁਸਤਫਾ ਤੋਂ ਬਾਅਦ ਕਿਸੇ ਗਾਮੇ ਨੂੰ ਕਿਸੇ ਝੂਠੇ ਕਜ਼ਾਬ ਤੇ ਦਜਾਲ ਨੂੰ ਕਿਵੇਂ ਨਬੀ ਤਸਲੀਮ ਕਰੀਏ। ਸੁਣੋ ਮੇਰਾ ਔਰ ਮੇਰੀ ਜਮਾਤ ਦਾ ਅਕੀਦਾ ਨੋਟ ਕਰਕੇ ਲੈ ਜਾਓ, ਅਗਰ ਆਜ ਸੈਯਦਨਾ ਈਸਾ ਬਨ ਮਰੀਅਮ ਆਸਮਾਨ ਤੋਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਣ ਔਰ ਈਸਾ ਬਨ ਮਰੀਅਮ ਕਹਿਣ ਮੈਂ ਰੱਬ ਦਾ ਨਬੀ ਵੀ ਹਾਂ, ਮੈਂ ਰੱਬ ਦਾ ਰਸੂਲ ਵੀ ਹਾਂ, ਮੈਂ ਰੂਹੁੱਲਾ ਵੀ ਹਾਂ, ਮੈਂ ਕਲਿਮਤੁੱਲਾ ਵੀ ਹਾਂ, ਮੈਂ ਰੱਬ ਦੀਆਂ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਚੋਂ ਇੱਕ ਨਿਸ਼ਾਨੀ ਵੀ ਹਾਂ, ਅਹਿਲੇ ਇਮਾਨ ਆਓ ਮੇਰੇ ਹੱਥ ਤੇ ਬਾਤ ਕਰੋ, ਮੈਨੂੰ ਰਸੂਲ ਤਸਲੀਮ ਕਰੋ, ਹਰ ਅਹਿਲੇ ਸੁਨਤ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਦੀ ਆਵਾਜ਼ ਹੋਏਗੀ, ਈਸਾ ਬਨ ਮਰੀਅਮ ਤੁਹਾਡਾ ਅਦਬ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ, ਤੁਹਾਡਾ ਇਹਤਰਾਮ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ, ਤੁਹਾਡੀ ਤੋਕੀਰ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ, ਤੁਹਾਡੀ ਸ਼ਾਨ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ, ਤੁਹਾਡੂ ਸਲਾਮ ਹੈ ਸਾਰੇ ਮੁਕਾਮ ਔਰ ਸ਼ਾਨ ਨੂੰ। ਲੇਕਿਨ ਈਸਾ ਬਨ ਮਰੀਅਮ ਹਮ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਕਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਕੇ ਆਪਕੇ ਗੁਲਾਮ ਬਣ ਚੁੱਕੇ, ਆਪਕੀ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਪੇ ਇਮਾਨ ਰੱਖ ਲਿਆ, ਆਪਕੇ ਸਾਰੇ ਮਰਤਬੇ ਕੋ ਸਲਾਮ ਹੈ, ਲੇਕਿਨ ਨਾ ਹਮ ਆਪਕਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹੇਂਗੇ ਨਾ ਹਮ ਆਪਕੋ ਨਬੀ ਤਸਲੀਮ ਕਰੇਂਗੇ, ਕਿਉਂਕਿ ਹਮਾਰਾ ਇਮਾਨ ਹੈ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਕਾ ਤਾਜ ਰੱਬ ਨੇ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਕੇ ਸਰ ਪੇ ਸਜਾ ਦਿਆ, ਅਬ ਕਿਆਮਤ ਆ ਸਕਤੀ ਹੈ, ਮੁਸਤਫਾ ਕੇ ਬਾਅਦ ਕੋਈ ਨਬੀ ਨਹੀਂ ਆ ਸਕਤਾ, ਹਮ ਕੱਟ ਮਰ ਤੋ ਸਕਤੇ ਹੈਂ, ਰਸੂਲੁੱਲਾ ਕੇ ਬਾਅਦ ਕਿਸੀ ਔਰ ਕੋ ਨਬੀ ਤਸਲੀਮ ਨਹੀਂ ਕਰੇਂਗੇ। فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ چند ایک حدیث سے توجہ کیجئے، میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سیدنا ابو ہریرہ کہندے نے نبی علیہ السلام نے فرمایا میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا، میں آخری نبی ہوں، میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا، لیکن مبشرات باقی رہن گیاں۔ مال مبشرات یا رسول اللہ، اے اللہ دے رسول مبشرات کی نے؟ فرمایا الرؤیا الصالحہ، میرے تو بعد نیک خواب تے لوگوں نوں آندے رہن گے لیکن نبی کوئی نہیں آئے گا۔ دوسری حدیث نبی علیہ السلام نے فرمایا ان الرسالتا، جامع ترمذی دے الفاظ نے، ان الرسالتا والنبوتا قد انقطعت فلا رسول بعدی ولا نبی بعدی۔ نبی پاک نے فرمایا، انس بن مالک رضی اللہ عنہ اس حدیث تے راوی نے، محبوب نے فرمایا نبوت تے رسالت دا انقطاع عمل اندر آ چکا ہوئے، رب نے میری ذات تے نبوت تے رسالت ختم کر دیتی ہے، میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا، کوئی رسول نہیں آئے گا۔ تیسری حدیث پاک تے غور کرنا، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا ابو ہریرہ فرماندے نے، نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تبارک و تعالی نے
ਮੈਨੂੰ 6 ਚੀਜ਼ਾਂ ਦੇ ਅੰਦਰ ਤਮਾਮ ਅੰਬੀਆ ਇਕਰਾਮ ਤੇ ਫਜ਼ੀਲਤ ਬਖਸ਼ੀ ਹੈ ਉਹਨਾਂ 6 ਚੀਜ਼ਾਂ ਦੇ ਅੰਦਰੋਂ ਇੱਕ ਚੀਜ਼ ਇਹ ਵੀ ਹੈ ਵਖੂਤੀ ਮਾ ਬੀ ਅਨਬੀਯੂਨ ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵਤਾਲਾ ਨੇ ਸਿਲਸਿਲਾ ਅੰਬੀਆ ਅੰਦਰ ਨਬੂਵਤ ਜਾਰੀ ਰੱਖੀ ਹੈ ਉਸ ਦਾ ਇਖਤਤਾਮ ਤੇ ਖਤਮ ਮੇਰੇ ਤੇ ਕੀਤਾ ਵੇ ਫਰਮਾਇਆ ਮਾ ਕਾਨ ਮੁਹੰਮਦੁਨ ਅਬਾ ਅਹਦ ਮਿਰ ਰਿਜਾਲਿਕੁਮ ਵਲਾ ਕਿਰ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਵ ਖਾਤਮ ਅਨਬੀਯੀਨ ਵਕਾਨ ਅੱਲਾਹ ਬਿਕੁੱਲੇ ਸ਼ੈਇਨ ਅਲੀਮਾ ਤਕਰੀਬਨ 40 ਅਹਾਦੀਸ ਮੇਰੇ ਇਲਮ ਅੰਦਰ ਨੇ ਜੋ ਅਕੀਦਾ ਖਤਮ ਨਬੂਵਤ ਤੇ ਵਾਜ਼ੇ ਦਲੀਲ ਨੇ ਲੇਕਿਨ ਸੁਣੋ ਮੈਂ ਇੱਕ ਅਹਿਮ ਬਾਤ ਅਰਜ਼ ਕਰਕੇ ਆਪਣੀ ਬਾਤ ਨੂੰ ਇਖਤਤਾਮ ਦੀ ਤਰਫ ਲਾਣਾ ਚਾਹੁੰਦਾ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਖਤਮ ਨਬੂਵਤ ਵਾਸਤੇ ਜਦੋਂ ਬੰਦਾ ਜਨਾਬ ਅਲੀ ਅੱਗੇ ਵੜਦਾ ਵੇ ਫਿਰ ਕੁਰਬਾਨੀ ਵੀ ਦੇਣੀ ਪੈਂਦੀ ਏ ਇਹ ਅਕੀਦਾ ਕੁਰਬਾਨੀ ਮੰਗਦਾ ਵੇ ਇਹ ਅਕੀਦਾ ਜਾਨ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਵੀ ਬਾਜ਼ ਦਫ਼ਾ ਮੰਗਦਾ ਵੇ ਮਾਲ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਵੀ ਮੰਗਦਾ ਵੇ ਸੁਣੋ ਮੁਸਤਫਾ ਨਾਲ ਦਾਵਾ ਹੈ ਮੁਹੱਬਤ ਕਰਨ ਵਾਲੋ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਨੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਜ਼ਾਤ ਵਾਸਤੇ ਜਾਨ ਵੀ ਦਿੱਤੀ ਹੈ ਅਕੀਦਾ ਖਤਮ ਨਬੂਵਤ ਵਾਸਤੇ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਨੇ ਜਾਨਾਂ ਕੁਰਬਾਨ ਕੀਤੀਆਂ ਨੇ ਅਕੀਦਾ ਖਤਮ ਨਬੂਵਤ ਵਾਸਤੇ ਸੈਯਦਨਾ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਨੇ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਦੇ ਲਸ਼ਕਰ ਜਿਹਾਦ ਲਈ ਰਵਾਨਾ ਕੀਤੇ ਨੇ ਅਕੀਦਾ ਖਤਮ ਨਬੂਵਤ ਵਾਸਤੇ ਅਸਲਾਫ਼ੇ ਉਮਤ ਨੇ ਕੁਰਬਾਨੀਆਂ ਪੇਸ਼ ਕੀਤੀਆਂ ਨੇ ਜਾਓ ਅੱਜ ਮਿਰਜ਼ਾਈਅਤ ਨੂੰ ਪੜ ਜਾਓ ਮਿਰਜ਼ਾਈਅਤ ਲੱਖਾਂ ਕਰੋੜਾਂ ਰੁਪਏ ਆਪਣੇ ਬਾਤਲ ਦੀ ਤਰਵੀਜ ਵਾਸਤੇ ਖਰਚ ਕਰ ਰਹੀ ਹੈ ਕਿ ਮਿਰਜ਼ਾਈਅਤ ਲੋਕਾਂ ਦੇ ਦਿਲਾਂ ਅੰਦਰ ਉਤਾਰੀ ਜਾਏ ਅਕੀਦਾ ਖਤਮ ਨਬੂਵਤ ਤੇ ਡਾਕਾ ਜ਼ਨੀ ਕਰਨ ਵਾਸਤੇ ਮਿਰਜ਼ਾਈਅਤ ਕਰੋੜਾਂ ਰੁਪਏ ਫੰਡ ਦੇ ਰਹੀ ਹੈ ਕਈ ਹਸਪੀਟਲ ਬਣਾ ਕੇ ਵੈਲਫੇਅਰ ਦੇ ਨਾਮ ਤੇ ਖਿਦਮਤ ਇਨਸਾਨੀਅਤ ਦੇ ਨਾਮ ਤੇ ਫਲਾ ਇਨਸਾਨੀਅਤ ਦੇ ਨਾਮ ਤੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਕਰੀਬ ਕਰਕੇ ਫਰੀ ਇਲਾਜ ਦੇ ਚੱਕਰ ਅੰਦਰ ਆਪਣੀ ਮਿਰਜ਼ਾਈਅਤ ਦੀ ਦਾਵਤ ਦੇ ਕੇ ਮਿਰਜ਼ਾਈ ਬਣਾਇਆ ਜਾ ਰਿਹਾ ਕਈ ਜਨਾਬ ਅਲੀ ਸਕੂਲੋ ਕਾਲਜਿਸ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਦੇ ਅੰਦਰ ਗਰੀਬ ਤੁਲਾਬਾ ਦੇਖ ਕਰਕੇ ਪਹਿਚਾਣ ਕਰਕੇ ਉਹਨਾਂ ਦੀ ਫੀਸ ਅਦਾ ਕੀ ਗਈ ਕਈ ਮਿਰਜ਼ਾਈਅਤ ਨੇ ਖਰਚ ਕੀਆ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਔਰ ਕਾਲਜਿਸ ਦੇ ਕਰੀਬ ਹਾਸਟਲ ਬਣਾ ਕਰਕੇ ਤੁਲਾਬਾ ਔਰ ਤਾਲਿਬਾਤ ਨੂੰ ਫਰੀ ਹਾਸਟਲ ਦਾ ਲਾਲਚ ਦੇ ਕਰਕੇ ਫਿਰ ਉਨੀ ਤੁਲਾਬਾ ਔਰ ਤਾਲਿਬਾਤ ਤੱਕ ਮਿਰਜ਼ਾਈਅਤ ਦਾ ਲਿਟਰੇਚਰ ਪਹੁੰਚਾਇਆ ਗਿਆ ਅਹਲੇ ਸੁਨਨਤ ਜਾਗੀਏ ਅਗਰ ਮਿਰਜ਼ਾਈਅਤ ਅਕੀਦਾ ਖਤਮ ਨਬੂਵਤ ਦੇ ਖਿਲਾਫ ਆਪਣਾ ਮਾਲ ਖਰਚ ਕਰਨ ਤੇ ਅਜ਼ਮ ਕਰ ਚੁੱਕੀ ਹੈ ਅਹਲੇ ਸੁਨਨਤ ਅਹਲੇ ਇਸਲਾਮ ਆਪਣਾ ਮਾਲ ਵੀ ਜਾਨ ਵੀ ਅਕੀਦਾ ਖਤਮ ਨਬੂਵਤ ਲਈ ਕੁਰਬਾਨ ਕਰਕੇ ਅਕੀਦਾ ਖਤਮ ਨਬੂਵਤ ਦੇ ਅਲਮ ਨੂੰ ਉਮਤ ਦੇ ਅੰਦਰ ਉੱਚਾ ਰੱਖਣਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਕੀਦਾ ਖਤਮ ਨਬੂਵਤ ਲਈ ਜਾਨ ਦੇਣਾ ਤਾਂ ਬੜਾ ਵੱਡਾ ਕੰਮ ਹੈ ਸਾਸਾਂ ਤੇ 2 ਰੁਪਈਏ ਨਹੀਂ ਦਿੰਦੇ ਕਿਸੇ ਨੂੰ ਪੜ੍ਹੋ ਹਾਂ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਜਿਨ੍ਹਾਂ ਰਸੂਲੁੱਲਾ ਦਾ ਕਲਮਾ ਪੜਿਆ ਤੇ ਮੁਹੱਬਤ ਦਾ ਦਾਵਾ ਨਹੀਂ ਸੀ ਖੋਖਲਾ ਪੈਗੰਬਰ ਨੇ ਮਾਲ ਦਾ ਮੁਤਾਲਬਾ ਕੀਆ ਸਿੱਦੀਕ ਆਪਣੇ ਘਰ ਦਾ ਸਾਰਾ ਮਾਲ ਲਿਆ ਹੈ ਉਠਾਓ ਸੀਰਤ ਦੀ ਕਿਤਾਬ ਪੜ੍ਹੀਏ ਸੈਯਦਨਾ ਅਬੂ ਬਕਰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਆਪਣੀ ਦੀਵਾਰ ਦੇ ਨਾਲ ਹੱਥ ਮਾਰਦੇ ਪਏ ਬੇਟੀ ਪੁੱਛੇ ਅੱਬਾ ਜੀ ਇੱਥੇ ਕੀ ਤਲਾਸ਼ ਕਰਦੇ ਹੋ ਫਿਰ ਮੈਂ ਪੁੱਤਰ ਇੱਕ ਸੂਈ ਰੱਖੀ ਸੀ ਮੈਂ ਨਾ ਉਹ ਵੀ ਘਰ 'ਚ ਨਾ ਰਹਿ ਜਾਓ ਵੀ ਰਸੂਲੁੱਲਾ ਦੇ ਕਦਮਾਂ 'ਚ ਟੁਰ ਗਿਆ ਮਾਲ ਲਿਆ ਹੈ ਫਿਰ ਮੈਂ ਅਬੂ ਬਕਰ ਕਿਆ ਲਾਏ ਹੋ ਫਰਮਾਇਆ ਯਾ ਰਸੂਲੁੱਲਾ ਘਰ ਦਾ ਸਾਰਾ ਹੀ ਸਮਾਨ ਲਿਆ ਫਰਮਾਇਆ ਘਰ ਕੀ ਛੋੜਿਆ ਫਰਮਾਇਆ ਮਹਬੂਬਾ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਛੋੜ ਆਇਆ ਇਹ ਇਮਾਨ ਸਿੱਦੀਕ ਕਾ ਹੈ ਐਸਾ ਇਮਾਨ ਪੈਦਾ ਕੀਜੀਏ ਫਰਮਾ ਕੇ ਇਹ ਹਾਦੀ ਲਾ ਨਬੀਆ ਐ ਤੁਹਾਨੂੰ ਤੇ ਇਹ ਨਹੀਂ ਯਾਦ ਹੋਣਾ ਤੇ ਤੁਸੀਂ ਕੀ ਕਰਨਾ ਫਰਮਾ ਕੇ ਇਹ ਹਾਦੀ ਲਾ ਨਬੀਆ ਬਾਦੀ ਫਰਮਾ ਕੇ ਇਹ ਹਾਦੀ ਲਾ ਨਬੀਆ ਬਾਦੀ ਇਹ ਅਕੀਦਾ ਕੁਰਬਾਨੀ ਮੰਗਦਾ ਆਖਰੀ ਰਵਾਇਆ ਸੁਣ ਲਜੀਏ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਹਬੀਬ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮੁਬਾਰਕਾ ਦੇ ਆਖਰੀ ਜਨਾਬ ਅਲੀ ਇਖਤਤਾਮ ਦੇ ਅੰਦਰ ਮੁਸਲਮਾ ਕਜ਼ਾਬ ਜਿਹੜਾ ਇਹ ਫਤਹ ਮੱਕਾ ਤੋਂ ਬਾਅਦ ਆਇਆ ਸੀ ਨਬੀ ਰਹਿਮਤ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਪਾਸ ਮੁਸਲਮਾ ਕਜ਼ਾਬ ਇੱਕ ਜਨਾਬ ਅਲੀ ਕਾਫਲੇ ਦੇ ਨਾਲ ਮਿਲ ਕੇ ਆਇਆ ਹੈ ਨਬੀ ਪਾਕ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਵੀ ਕੀਤੀ ਹੈ ਫਿਰ ਵਾਪਸ ਚਲਾ ਗਿਆ ਵੇ ਜਾ ਕੇ ਫਿਰ ਖਤ ਲਿਖਦਾ ਵੇ ਐ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਐ ਤੁਹਾਡੀ ਨਬੂਵਤ 'ਚੋਂ ਮੇਰਾ ਵੀ ਹਿੱਸਾ ਬਣਦਾ ਵੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਜਦੋਂ ਖਤ ਪੜਿਆ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਤਿਨਕਾ ਉਠਾਇਆ ਫਰਮਾਇਆ ਇਹ ਨਬੂਵਤ ਪਿਆ ਮੰਗਦਾ ਹੈ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਕੋ ਐ ਤਿਨਕਾ ਮੰਗੇ ਮੈਨੂੰ ਇਹ ਵੀ ਨਾ ਦਿਆਂ ਪੈਗੰਬਰ ਰਹਿਮਤ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮੁਬਾਰਕ ਦੇ ਆਖਰੀ ਅਯਾਮ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਮੁਸਲਮਾ ਕਜ਼ਾਬ ਜਿਹੜਾ ਦਾਅਵੇ ਨਬੂਵਤ ਕਰ ਬੈਠਾ ਹੋਵੇ ਇਖਤਸਾਰ ਨਾਲ ਬਾਤ ਅਰਜ਼ ਕਰਾਂਗਾ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਦੇ ਸਹਾਬੀ ਨੇ ਸੈਯਦਨਾ ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਅਨਸਾਰੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੇ ਇਹ ਮੁਸਲਮਾ ਕਜ਼ਾਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪਹੁੰਚੇ ਨੇ ਇਹਦੇ ਜਨਾਬ ਅਲੀ ਇਹਦੀ ਅਦਾਲਤ ਦੇ ਅੰਦਰ ਪਹੁੰਚੇ ਨੇ ਮੁਸਲਮਾ ਕਜ਼ਾਬ ਕਹਿਣ ਲੱਗਾ ਐ ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਸੈਯਦਨਾ ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਤੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਦੀ ਤਰਫੋਂ ਗਏ ਸਨ ਪੈਗਾਮ ਲੈ ਕੇ ਗਏ ਨੇ ਉਸ ਨੂੰ ਸਮਝਾਉਣ ਗਏ ਨੇ ਦਾਵਤ ਦੇਣ
ਬਦਲ ਗਏ ਨੇ। ਕਹਿਣ ਲਗਾ ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਅਨਸਾਰੀ ਦੱਸ ਤੇਰਾ ਮੇਰੇ ਬਾਰੇ ਕੀ ਖਿਆਲ ਹੈ। ਸੈਯਦਨਾ ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਅਨਸਾਰੀ ਚੁੱਪ ਕਰ ਗਏ। ਕਹਿਣ ਲਗਾ ਮੈਂ ਪੁੱਛਣਾ ਮੇਰੇ ਬਾਰੇ ਕੀ ਖਿਆਲ ਹੈ। ਫਿਰ ਖਾਮੋਸ਼। ਤੀਜੀ ਵਾਰੀ ਆਉਂਦਾ ਹੈ ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਅਨਸਾਰੀ ਤੇਰਾ ਮੇਰੇ ਬਾਰੇ ਕੀ ਖਿਆਲ ਹੈ। ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਖਾਮੋਸ਼ ਹੋ ਗਏ ਨੇ। ਕਹਿਣ ਲਗਾ ਦੱਸ ਫਿਰ ਤੇਰਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਦੇ ਬਾਰੇ ਕੀ ਖਿਆਲ ਹੈ। ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਅਨਸਾਰੀ ਫਰਮਾਉਣ ਲੱਗੇ ਅਸ਼ਹਾਦੁ ਅੰਨਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਉਹ ਮੁਸਲਮਾ ਕਜ਼ਾਬ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਤੇ ਮੇਰੇ ਰਸੂਲ ਨੇ ਉਹ ਤੇ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਨੇ। ਇਹ ਕਹਿਣ ਲੱਗਾ ਜਦੋਂ ਮੈਂ ਆਪਣੇ ਬਾਰੇ ਪੁੱਛਿਆ ਵੇ ਤੁਸੀਂ ਚੁੱਪ ਕਿਉਂ ਕਰ ਗਏ ਹੋ। ਸੈਯਦਨਾ ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਫਰਮਾਉਣ ਲੱਗੇ ਮੁਸਲਮਾ ਜਦੋਂ ਤੂੰ ਆਖਿਆ ਵੇ ਮੇਰੇ ਬਾਰੇ ਕੀ ਖਿਆਲ ਹੈ ਮੈਂ ਤੇਰੀ ਗੱਲ ਸੁਣੀ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਜਵਾਬ ਵੀ ਨਹੀਂ ਦਿੱਤਾ। ਸਮਝ ਲੈ ਮੈਂ ਤੇਰੀ ਗੱਲ ਦੇ ਸਾਹਮਣੇ ਗੂੰਗਾ ਵੀ ਹਾਂ ਤੇ ਬਹਿਰਾ ਵੀ ਹਾਂ। ਇਹ ਫਿਰ ਬੋਲਿਆ ਕਹਿਣ ਲੱਗਾ ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਅਨਸਾਰੀ ਤੇਰਾ ਮੇਰੇ ਬਾਰੇ ਕੀ ਖਿਆਲ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਗੂੰਗਾ ਵੀ ਹਾਂ ਤੇ ਮੈਂ ਬਹਿਰਾ ਵੀ ਹਾਂ। ਦੂਸਰੀ ਮਰਤਬਾ ਤੀਸਰੀ ਮਰਤਬਾ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਗੂੰਗਾ ਵੀ ਹਾਂ ਤੇ ਬਹਿਰਾ ਵੀ ਹਾਂ। ਆਂਦਾ ਦੱਸ ਰਸੂਲੁੱਲਾ ਦੇ ਬਾਰੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਦੇ ਬਾਰੇ ਤੇਰਾ ਕੀ ਖਿਆਲ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਅਸ਼ਹਾਦੁ ਅੰਨਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਜਦੋਂ ਆਪਣੇ ਹਵਾਰੀਆਂ 'ਚ ਨੇ ਆਪਣੀ ਬੇਇੱਜ਼ਤੀ ਹੁੰਦੀ ਵੇਖੀ ਹੈ ਕਹਿਣ ਲੱਗਾ ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਅਨਸਾਰੀ ਦਾ ਇੱਕ ਪਾਉਂ ਕੱਟ ਦਿਓ ਜਾਂ ਇਹਦਾ ਇੱਕ ਬਾਜ਼ੂ ਕੱਟ ਦਿਓ। ਸੈਯਦਨਾ ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਅਨਸਾਰੀ ਸ਼ਹੀਦ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਅਕੀਦਾ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਲਈ ਕੁਰਬਾਨੀ ਇਸ ਨੂੰ ਆਉਂਦੇ ਨੇ। ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਅਨਸਾਰੀ ਦੀ ਇੱਕ ਬਾਂਹ ਕੱਟ ਕੇ ਇੱਕ ਹੱਥ ਕੱਟ ਕੇ ਮੁਸਲਮਾਨ ਦੇ ਸਾਹਮਣੇ ਰੱਖ ਦਿੱਤਾ ਗਿਆ ਹੋਵੇ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਹੁਣ ਦੱਸ ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਅਨਸਾਰੀ ਤੇਰਾ ਮੇਰੇ ਬਾਰੇ ਕੀ ਖਿਆਲ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਤੇਰੀ ਗੱਲ ਨੂੰ ਸੁਣਿਆ ਵੀ ਨਹੀਂ ਤੇ ਸਮਝਿਆ ਵੀ ਨਹੀਂ ਮੈਂ ਗੂੰਗਾ ਵੀ ਹਾਂ ਮੈਂ ਬਹਿਰਾ ਵੀ ਹਾਂ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਬਾਰੇ ਕੀ ਖਿਆਲ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਅਸ਼ਹਾਦੁ ਅੰਨਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਉਹ ਤੇ ਮੇਰੇ ਰਸੂਲ ਨੇ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਦੂਸਰਾ ਬਾਜ਼ੂ ਵੀ ਕੱਢ ਦਿਓ। ਫਿਰ ਸਵਾਲ ਫਿਰ ਇਨਕਾਰ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਇੱਕ ਲੱਤ ਵੀ ਕੱਢ ਦਿਓ ਉਹ ਵੀ ਕਟਵਾ ਲਈਏ। ਫਿਰ ਸਵਾਲ ਦੱਸ ਮੇਰੇ ਬਾਰੇ ਕੀ ਖਿਆਲ। ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਫਰਮਾਉਂਦੇ ਮੈਂ ਗੂੰਗਾ ਵੀ ਹਾਂ ਮੈਂ ਬਹਿਰਾ ਵੀ ਹਾਂ ਮੈਂ ਤੇਰੀ ਬਾਤ ਨੂੰ ਸੁਣਿਆ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਬਾਰੇ ਕੀ ਖਿਆਲ ਹੈ। ਬਾਜ਼ੂ ਦੋਵੇਂ ਕਟਵਾ ਲਏ ਇੱਕ ਪਾਉਂ ਵੀ ਕਟਵਾ ਲਿਆ ਦੱਸ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਬਾਰੇ ਕੀ ਖਿਆਲ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਅਸ਼ਹਾਦੁ ਅੰਨਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਅਨਸਾਰੀ ਦਾ ਜਵਾਬ ਹੈ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਦੂਸਰੀ ਲੱਤ ਵੀ ਕੱਢ ਦਿਓ ਫਿਰ ਇਹੀ ਜਵਾਬ ਹੈ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਅਨਸਾਰੀ ਦੇ ਵਜੂਦ ਨੂੰ ਕੱਟਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿਓ। ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਅਨਸਾਰੀ ਦੇ ਵਜੂਦ ਦੇ ਟੁਕੜੇ ਕੀਤੇ ਜਾ ਰਹੇ ਨੇ। ਜਦ ਤੱਕ ਜ਼ੁਬਾਨ ਹਰਕਤ ਕਰਦੀ ਰਹੀ ਹੈ ਜਦ ਤੱਕ ਜਿਸਮ ਅੰਦਰ ਜਾਨ ਰਹੀ ਹੈ ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਅਨਸਾਰੀ ਦੇ ਜਿਸਮ ਅੰਦਰੋਂ ਖੂਨ ਵੀ ਜਾ ਰਹੀ ਹੈ ਵਜੂਦ ਦੇ ਟੁਕੜੇ ਵੀ ਹੋ ਰਹੇ ਨੇ। ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਅਨਸਾਰੀ ਨੂੰ ਪੁੱਛ ਰਿਹਾ ਵੇ ਮੁਸਲਮਾ ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਤੇਰਾ ਮੇਰੇ ਬਾਰੇ ਕੀ ਖਿਆਲ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਤੇਰੀ ਗੱਲ ਨੂੰ ਸੁਣਿਆ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਸਮਝਿਆ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਕਹਿੰਦਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਦੇ ਬਾਰੇ ਕੀ ਖਿਆਲ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਅਸ਼ਹਾਦੁ ਅੰਨਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਉਹ ਤੇ ਮੇਰੇ ਰਸੂਲ ਨੇ ਉਹ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ। ਸੈਯਦਨਾ ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਅਨਸਾਰੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੇ ਪੂਰੇ ਵਜੂਦ ਦੇ ਟੁਕੜੇ ਕਰਵਾ ਲਏ ਰੂਹ ਪਰਵਾਸ ਕਰ ਗਈ ਮੁਕਾਮ ਸ਼ਹਾਦਤ ਤੇ ਪਹੁੰਚ ਗਏ। ਲੇਕਿਨ ਮੁਸਲਮਾ ਕਜ਼ਾਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਵਾਜ਼ ਬੁਲੰਦ ਕਰ ਗਏ ਫਰਮਾ ਗਏ ਯੇ ਹਾਦੀ ਲਾ ਨਬੀ ਅਬਾਦੀ ਮਾ ਕਾਨ ਮੁਹੰਮਦੁਨ ਅਬਾ ਅਹਦ ਮਿਰ ਰਿਜਾਲਿਕੁਮ ਵਲਾਕਿਰ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਵ ਖਾਤਮ ਨਬੀਨ ਵ ਕਾਨ ਅੱਲਾਹ ਬਿਕੁੱਲ ਸ਼ੈਇਨ ਅਲੀਮ। ਜਦੋਂ ਅਕੀਦਾ ਖਤਮ ਨਬੂਵਤ ਵਾਸਤੇ ਬੰਦਾ ਕੁਰਬਾਨੀ ਦੇ ਜਾਏ ਕਦਮ ਬੜਾ ਜਾਵੇ ਤੇ ਅੱਲਾਹ ਜ਼ਾਇ ਨਹੀਂ ਜੇ ਕਰਦਾ। ਅੱਲਾਹ ਰਹਿਮਤ ਫਰਮਾਉਂਦਾ ਦੁਨੀਆਂ ਅੰਦਰ ਰਹਿਮਤ ਕਰੇਗਾ ਜਾਂ ਇਸ ਦੇ ਬਦਲੇ ਅੰਦਰ ਕਿਆਮਤ ਨੂੰ ਜੰਨਤ ਅੰਦਰ ਨੇਮਤਾਂ ਅਤਾ ਕਰ ਦੇਗਾ। ਜ਼ਰਾ ਇੱਕ ਵਾਕਿਆ ਤੇ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਮੇਰੇ ਤੁਹਾਡੇ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਦ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਆਲਿਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਜਨਾਬੇ ਅਲੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮੁਬਾਰਕਾ ਦੇ ਆਖਰੀ ਅਯਾਮ ਚੱਲ ਰਹੇ ਨੇ। ਯਮਨ ਦੇ ਅੰਦਰ ਅਸਵਦ ਅੰਸੀ ਨੇ ਦਾਅਵਾ ਨਬੂਵਤ ਕਰ ਦਿੱਤਾ ਹੋਵੇ। ਅਸਵਦ ਅੰਸੀ ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੈਂ ਅੱਲਾਹ ਦਾ ਰਸੂਲ ਹਾਂ। ਅਸਵਦ ਅੰਸੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਏ ਨੇ ਕੌਣ? ਅਬੂ ਮੁਸਲਮ ਖੁਲਾਨੀ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਅਲੈਹ। ਤਾਰੀਖ ਦਮਸ਼ਕ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਵਾਕਿਆ ਮੌਜੂਦ ਹੈ। ਅਲ ਇਸਤਿਆਬ ਇਮਾਮ ਇਬਨ ਅਬਦੁਲ ਬਰ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਅਲੈਹ ਦੀ ਕਿਤਾਬ ਅੰਦਰ ਵੀ ਇਹ ਵਾਕਿਆ ਮੌਜੂਦ ਹੈ। ਜਨਾਬੇ ਅਲੀ ਜਦੋਂ ਅਸਵਦ ਅੰਸੀ ਨੇ ਦਾਅਵਾ ਨਬੂਵਤ ਕੀਤਾ ਹੋਵੇ ਅਬੂ ਮੁਸਲਮ ਖੁਲਾਨੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਏ ਨੇ। ਅਬੂ ਮੁਸਲਮ ਖੁਲਾਨੀ ਨੇ ਨਬੀ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਆਪ ਦਾ ਦੀਦਾਰ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਲੇਕਿਨ ਆਪ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮੁਬਾਰਕਾ ਅੰਦਰ ਕਲਮਾ ਪੜ ਲਿਆ ਵੇ, ਲੇਕਿਨ ਮੁਲਾਕਾਤ ਦਾ ਸ਼ਰਫ ਨਾ ਮਿਲ ਸਕਿਆ। ਬੜੀ ਖਾਸ ਤਮੰਨਾ ਸੀ ਰੱਬ ਮੌਕਾ ਲਿਆ ਵੇ ਮੈਂ ਜਾਵਾਂ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦੇ ਕਦਮਾਂ ਅੰਦਰ। ਇਧਰ ਯਮਨ ਦੇ ਅੰਦਰ ਜਦੋਂ ਅਸਵਦ ਅੰਸੀ ਨੇ ਦਾਅਵਾ ਨਬੂਵਤ ਕੀਤਾ ਵੇ ਤੇ ਅਬੂ ਮੁਸਲਮ ਖੁਲਾਨੀ ਕਹਿਣ ਲੱਗੇ ਐ ਅਸਵਦ ਅੰਸੀ ਸੁਣ ਲੈ, ਤੂੰ ਨਬੀ ਨਹੀਂ, ਤੂੰ ਰਸੂਲ ਨਹੀਂ, ਤੂੰ ਕਜ਼ਾਬ ਤੇ ਦਜਾਲ ਹੈ। ਕਿਉਂ ਪੈਗੰਬਰ ਰਹਿਮਤ
صلی اللہ علیہ وسلم دی حدیث بھی ہے، نبی پاک نے فرمایا میں آخری نبی ہاں، میرے تو بعد نبی کوئی نہیں آئے گا، لیکن قذاب تے دجال آن گے۔ مختلف حدیث تے الفاظ نے نبی پاک نے فرمایا 30 یا 30 تو زیادہ دجال آن گے، قذاب جھوٹے آن گے، جڑے دعویٰ کرن گے اسی بھی اللہ دے نبی ہاں۔ اسود انسی دے سامنے ابو مسلم خولانی رحمت اللہ علیہ نے عقیدہ ختم نبوت دی آواز بلند کیتی ہے، او دے منہ تے ماری ہے کہ چل تو نبی تے رسول دے درجے تے فائز ہی نہیں، نبی تے رسول آخری محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آ چکے نے، انہاں دا کلمہ پڑھ کے میں انہاں دا غلام بن چکا۔ اسود انسی نے جدو اپنی بےزتی محسوس کیتی ہے کہن لگا چیخا جلائی جاوے، ایک گڑا کھودیا گیا اودے اندر بہت زیادہ لکڑیاں جمع کیتیاں گئیاں نے، کہن لگا اگ جلاؤ، بہت بڑی چیخا جلائی گئی ہے۔ کہن لگا اے ابو مسلم خولانی نو اس اندر سٹ دے۔ وہ ابو مسلم خولانی رحمت اللہ علیہ انہاں دا اصل نام عبداللہ بن ثوب ہے، کہن لگا اس ابو مسلم خولانی نو اس اگ دے اندر سٹ دے۔ وہ ابو مسلم خولانی رحمت اللہ علیہ نو جدو اگ اندر سٹن واسطے لے کے جا رہے نے، ابو مسلم خولانی فرمان لگے اے میرے اللہ، اگر اج میں جل گیا تے عقیدہ ختم نبوت تے جڑا کم ہونا ہے او رہ جائے گا۔ اے اللہ سارے لوگ جڑے نے عقیدہ ختم نبوت نو پہلے چھوڑی بیٹھے نے، اور لوگ بھی اسود انسی دے شکنجے اندر آ جان گے۔ اے میرے اللہ، اج عقیدہ ختم نبوت نو واضح کرنا چاہنا، اے میرے اللہ اج دی محبت کر دے اج میرے نال، جویں دی محبت تو اپنے نبی ابراہیم خلیل اللہ نے کیتی ہے۔ اے میرے اللہ، تیرا ابراہیم گیا وے اگ دے اندر تیری توحید واسطے، میں جا رہا تیرے نبی دی ختم نبوت واسطے۔ انہاں اسود انسی دے بندیاں نے ابو مسلم خولانی رحمت اللہ علیہ نو اگ دے اندر سٹ دتا وے، ادھر اگ اندر سٹ کے پیچھے ہٹے نے، بڑے خوش نے، جان چھوڑ گئی ہے، جل جائے گا، ہنے فوت ہو جائے گا، ایک کوئلہ بن جائے گا، چند لمحات ہی گزرے نے۔ دوسرے بنے ابو مسلم خولانی رحمت اللہ علیہ باہر آ گئے نے، یہ سارے ششدر حیران تے پریشان، اسود انسی دے بھی پسینے چھوٹ گئے، اے کی بنیا، کرامت ظاہر ہو گئی ابو مسلم خولانی دی۔ حواری کیتا ہے، حواری کہن لگے جے عزت بچانی ہے انو ملک بدر کر دے، جے اے رہ گیا ہون تے تیرے پلے بندہ کوئی نہیں ہو رہنا۔ کہنا نکال دو اسنو ابو مسلم خولانی نو یمن دے اندروں۔ جدو علاقہ بدر کیتا گیا، ابو مسلم خولانی نے سوچیا کیوں نہ جامع مدینے، علاقے والے تے نکار رہے نے، کیوں نہ جامع مصطفیٰ دے قدمہ اندر، جنہ واسطے اگ اندر گیا رب نے محبت کیتی ہے۔ قلنا یا نار کونی بردم و سلامن علی ابراہیم، وہی محبت رب نے مرنا کر لئیے، کیوں نہ جامع مدینہ تو رسول دی طرف۔ ادھر ابو مسلم خولانی چل پے، ادھر مدینہ پاک اندر محبوب وفات پا گئے، خبر چلدی چلدی مدینے اندر پہلے پہنچ گئی ہے۔ ایک بندہ یمن اندر عقیدہ ختم نبوت لئی اگ اندر گیا ہوئے، اس نو سٹیا گیا ہوئے، رب نے اودنا اوہی پیار کیتا ہے جڑا ابراہیم علیہ السلام نے کیتا ہوئے۔ اس امت دا ابراہیم ہے ابو مسلم خولانی۔ ابو مسلم خولانی چل دے چل دے مدینہ تو رسول اندر پہنچے نے، مسجد نبوی اندر ملاقات ہو گئی سیدنا عمر نال، دور خلافت سیدنا ابو بکر داوے۔ سیدنا ابو بکر نے جڑے لوگ یمن تو آندے جاندے انہوں نے آکھیا سی جے کتے یمن تو ابو مسلم آ جائے تے میری ملاقات کرانا، تے یمن جڑے لوگ جا رہے انہوں نے فرما دے جے ابو مسلم ملے تے میرا سلام کہنا، میری چاہت تمنا ہے اللہ ابو بکر نو ادو تک موت نہ آوے جدو تک میں اس امت ابراہیم ابو مسلم نہ ملاقات نہ کر لاں۔ ابو مسلم آئے مسجد نبوی اندر داخل ہوئے، سامنے ملے سیدنا عمر۔ سیدنا عمر فاروق نے پوچھیا کون ہو، کدھروں آئے ہو؟ ابو مسلم نے جواب دیتا ہے میں یمن تو آیا۔ سیدنا عمر نے پوچھا او شخص کون ہے جس نو قذاب اسود انسی نے اگ دے اندر سٹیا وے؟ ابو مسلم کہن لگے انہاں دا نام تے عبداللہ بن ثوب ہے۔ فرمایا تواڈا کی نام؟ فرمایا پہلے دسیا عمر، میرا نام ابو مسلم خولانی۔ فرمایا جڑا اگ اندر گیا دا کی نام؟ فرمایا عبداللہ بن ثوب۔ سیدنا عمر فاروق بڑے ذہین فتین انسان سن، تاں ہی تے رسول اللہ نے فرمایا ان اللہ جعل الحق علی لسان عمر و قلبه، اللہ نے عمر دی زبان تے دل تے حق نو جاری کیتا وے۔ سیدنا عمر نے فرمایا اے اللہ دے بندے ابو مسلم خولانی، میں تینوں قسم دے کے پوچھنا، مینوں محسوس ہو رہا ہے او عبداللہ بن ثوب ابو مسلم خولانی تو ہی ہے۔ ابو مسلم خولانی کہن لگے اے عمر رضی اللہ تعالی ہن تساں قسم دتی ہے واقعی او ابو مسلم خولانی میں وا،
میرا نام ہی عبداللہ بن صعب ہے، سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ نے ابو مسلم خلانی نو اپنے بازو اندر لے لے آوے، معانکہ کیتا رو پڑے، اکھاں چوں آنسو جاری ہو گئے، فرمایا کیویں آئے؟ فرمایا رسول اللہ نے ملاقات کرن لئی چلیا سان، لیکن خبر مل گئی ہے، وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افا ماتا، پیغمبر تے وفات پا گئے نے، انک میتون و انہم میتون، جنہ واسطے اگ اندر گیا وہ تے میرے پہنچنے تو پہلے دنیا تو چلے گئے نے، زیارت نہیں ہو سکی، نہیں میں شرف صحابیت نو پا سکیا۔ سیدنا عمر فاروق روندے روندے ابو مسلم خلانی نو نال لے آوے، لے کر کے سیدنا ابو بکر صدیق دے پاس پہنچے نے، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جا کے ابو مسلم خلانی ملے نے، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے ابو مسلم خلانی رحمت اللہ علیہ نو اپنے سامنے بٹھایا وے تے زبان تے الفاظ کی نے، اے میرے اللہ ساریاں تعریفاں تیریاں نے، جن نے میری ملاقات میری موت تو پہلے محمد مصطفیٰ دی امت دے فرد ابراہیم نہ کرا دیتی ہے، ابراہیم دا مانا اے اللہ اس امت دا ابراہیم ہے، ابو مسلم خلانی ہے، اللہ تو ادنا میری ملاقات کرا دیتی ہے، جڑا واقعہ ابراہیم علیہ السلام نہ پیش آیا وہی ابو مسلم خلانی نہ آیا وے، عقیدہ ختم نبوت لی قربانی را دے رہے نے، رب نے صلہ بھی دنیا دتا وے، کرامت ظاہر ہو گئی ہے، میں کیوں نہ اعلان کرا، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیئن علیما، فرما گئے یہ ہادی لا نبی آبادی، تاجدار ختم نبوت زندہ باد، اسٹیکر چھپوا کر کے تقسیم کر دو، بینر لگوا دو، دکانوں تے لکھوا دو، موبائلوں تے فیس بک تے جناب علی لکھ دے، وہ اپنے اپنے پوسٹاں کر دے، وہ اپنی واٹس اپ تے سٹیٹس لگا دے، وہ مرزا لانتی بھی ہے، مرزا دجال تے قذاب ہے، پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم آخری نبی اور رسول نے، آپ تو بعد کوئی نبی اور رسول نہیں آئے گا، آپ خاتم النبیین نے، آپ تو بعد قیامت تو آ سکتی ہے، نبی اور رسول دی حیثیت نہ کوئی نہیں آئے گا، جناب علی اولیاء تو آن گے، علماء تو آن گے، اتقیاء تو آن گے، صلحاء تو آن گے، محدثین تو آن گے، حفاظ و قرا آن گے، لیکن نبی اور رسول کوئی نہیں آئے گا، آپ علیہ السلام خاتم النبیین نے، اور جڑا عقیدہ ختم نبوت ذرہ بر بھی حرف اٹھائے گا، ایسا شخص لانتی بھی ہے، زندیق بھی ہے، ایسا شخص جناب علی اہل اسلام نو بھی انہوں دے دلاں نو زخمی کرنا چاہندا ہے، حکومت وقت اگے بھی گزارش کران گے، قانون پاس کر دو، جڑا شخص اسلام چھوڑ کے مرزائیت قبول کرے مرتد ہے، اس دی سزا قتل ہے، اس نو حکومت قانون دے دائرے اندر لے کے پھانسی دے پھندے تے لٹکائے، عقیدہ ختم نبوت دا پرچم اونچا کیتا جائے، ساڈا جینا مرنا عقیدہ ختم نبوت واسطے، رب دی توحید واسطے، صحابہ اہل بیت دی عظمت واسطے، اللہ کو دعا ہے اللہ اسی عقیدے تے زندہ رکھے، اسی دے موت عطا کر دے، وما علینا الا البلاغ المبین۔